سلام زي خبركم تخاطلتي بين تيفي نلوم سولس كلتنا حسز تدالو على توزينات تزلكم متيلخو كم وترك يساف تصامي دباتنا نخت كتاتلنا ندعدمكو بقدامنت ارس زينا في يوم تبايلهم بميديا كحميز صنع ኤርትራውያን አትሌታት ካባዓውት ተጉናጺፎም ኤርትራውያን ስደተኛታት ኣብ ካርቱም በአልማማ ይግፈፉ ከምዘለው ተገሊጹ ዓለም መድረኽ ኒኩለራዊ ጥፋት ከም ዝበጽሐት አንቶኒዮ ጉንተረስ አጠንቂቁ مرح القاعدة أيمن الظواهرة بمتقعة درون أمريكا خمس تقتلن كالن زدهسس مدبات حزلكم همت إلخو سناي ناي مكتتال جزي إن داتا منخم أبزا channel دما ناي وترو تختاتلتي نختكونو سابسكرايب بمقوار ناي دول ملكت كتوقو بخبري يقدمكم في يوم تبايلهم بميديا كحميز صنعو ኤርትራውያን አትሌታት ካባዓውት ተጉናጺፎም نابلو مسؤول ساب زوج حليتي أب كولومبيا بستخيد الشامبيونز أتلتيكس عالم تحت 10 عامات بناي 5 متر ويا إثيوبياوي أديسو يوني قدام يكوتسن كله إيرتراويان أتلتات كالاين سالسين حيزوم هتوم كالاين سالسين كونهم بزاتو إيرتراويان أتلتات مرهوي مبرهاتون هابتوم سامويل اليوم كلتيوم أتلتات نيرترا وكيلو ماب شامبيون أتلتيكس عالم مستافنا أمريكا جزات أوريغون كيدوم زنبرون تافيوم كام منجوز التبالو حاموشته أتلتات اتهاجر يوم أما بالعصر تشمونت شامبيون أتلتيكس عالم مستاف كابز التلاخو وجلا أتلتيكس إيرترا نابهاجرهم كي تملسوا أمريكا زترفوا أتلتات على زولو تسبسبات وتيوم من بارو ميذكر انت خونا كي بي تي في ريجارس غاردن كيزن زتبالو معكنات زيناتهم طفيهم زتبالو زنبرو أتلتات كم زترخبون بوليسي يونيفرسيتي أوريغون بمتقاس تسبسيبهم بمسارة تسبسب معكن زينات كبابي فيدريشن أتلتيكس إيرترا أدراشا أتوم أتلتات الرخيبة إلو هنا ببوليسي يونيفرسيتي أوريغون ريبورت غيريوم يهون برمرو بحوريتا بوليسي جزات أوريغون شمتهم حموش إيرتراويان أتلتات كساب حجي أبزرزر زتفول كسبات آسفير ويركب حدا كابتوم أمريكا تفيهم زت تبهلو أتلتات يمانة هاي لسلاسة دما أكال ديامند ليج زخنة أب كتما لوزان سويسرلاند أب زكايد ودرن مستاف كام زخير حابيرو نيريوم أتوم تفيهم زت تبهلو دي 4 عامة سلطاني بره أسقدم فيليمون عنده هبتوم ساميل مرهوي مبرهاتون يمانة هاي لسلاسة نيرم نظام الكيتو مكتل بريزيدنت فيدريشن أتلتيكس إيرتراتو إفريم أب زقبروك على متيغ أتلتات مرهوي مبرهاتون هبتوم ساميل ناب كولومبيا أتوم كالوت كأهنا بهاجرهم كم استملوا جلسوا نيرم أبتام معرب كولومبيا كتما كالي كاب حدك ساب شدشن حساب زكار شامبيونز أتلتيكس عالم تحت 10 عامات إيرترا بحموشته أتلتاته توكيل زلام مرهم براتوا بحموش 6 متر هبتوم ساميل أب 3500 مترون داويت ساعات أب 500 متر عبد الرزاق سليمان أب 800 متر كمون فتحوي زايد أب 800 متر زود درويهم ኤርትራውያን ስደተኛታት ኣብ ካርቱም በአልማማ ይግፈፉ ከም ዘለው ተገሊጹ ኣብ ሱዳን በፍላይ ኣብ ከተማ ካርቱም ዝነብሩ ኤርትራውያን በኃይልታት ጸጥታ ሀገር በቀጻሊ እና ተገፉ የሰሩን ዘይት አደነ ገንዘብ ይخፍሉን ይግደዱን ከም ዘለው ካብት ቦታ ህዝብ ወጽ ዜና ይሕብር ነ14 ዓመታት ኣብ ካርቱም ክነብር ጸንሐን ድሕነቱ ከማል በዝብል ስም ክጽዋዕ ዝመረጸ ኤርትራዊ እዚ ከምዚ ዓይነት ተረዩ ኣብ ዝቀረበ ኣዋናት ምስሉ ኩነታት ሱዳን ተኣሃሲሩ ኣብ ልዕሊ ኤርትራውያን ዝወር ዘሎ ግፍዒ ምዃኑ ኣብ ዝሃቡ ሓበሬታ ገሊጹ ኣባላት ጸጥታ ከተማን ሰባት በአልማማና ኣሰሩ ካብ 4 كسب 500 دولار أمريكا كفيلهم نخوصو يجددوهم كم زلو منشطات حبيرهم بسنك زخاتي بقدمون كبيدن مريرن عبر سودان مملسو يخف كم زلو قليتهم زي كابنا عشتو نقطات بزوافرو أبالات ستة زقبر نجذبن مخصبن زعلمه كم زخونه كابتهم قدياتي زارهم بتخونه تزمار كمال جنزب كفيل كون كم زخفل كهزرد زخونه يخون كبليت كم زيهبو نسبات جيفهم بمسار جنزب أخفيلهم كم زدوم حبيرهم بتوسخت كونتاتنا خف امس كده امباسي ኤርትራ ኣብ ሱዳን ምስ ዝምልከቶም ሓለፍቲ ጸጥታ ሱዳን ተዘራሪቡ ነቱ ጉዳይ መግቲ ይገብርሉ ከም ዝሓተተ እንተኾነ ሰብ ስልጣን መንግስቲ ብዛዕባት ዝግበር ዘሎ ኣፍልጦ ከም ዘይብሉን በናይ ከባቢ ፖሊስ ኣብ ታሕተዋይ ጽፍሒ ዝግበር ናይ በለጽ ተግባር ምዃኑ ከም ዝተሓበሩም ይረዱም ኤርትራውያን ዋላውን ተጸጊሞም ገንዘብ ክኸፍሉ ይኽእሉም ዝብል ኣርኣያ ስለዘማዕበሉ ኣብ ልዕሊ ኤርትራውያን ንገንዘብን ረብሓን ዝዓለመ ግፋን ማእሰርትን ዝውትር ምዃኑ ከማል ይረድም
ካልእና ኣስታት 20 ዓመት ኣብ ካርቱም ከባቢ ጂሪፍ ዝነብር ዓለም ዕቁባይ ዝተባሃለ ኤርትራዊ በጎኑ ኣብ ሱዳን ወቅቲ እናሓለኻ ኣብ ልዕሊ ስደተኛታት ዝግበር ግፋን ማእሰርትን ልሙድ ምዃኑ ይኹን እምበር ቅድሚ ሕጂ ብዝያዳ ነቶም መንበረ ወረቐት ወይ ከዓ ኢቃማ ዘይብሎም ኤርትራውያን ዘተኮረ ምንባሩ ብምሕባር ኣብዚ እዋን እዚ ግን ቁጠባዊ መነባብሮ ስለ ዝኸበደ ኣባላት ፀጥታ ሃገር ንስልጣኖም ምንጪ ገንዘብን ረብሓን ይጥቀሙሉ ከም ዘለው ይሕብር ዳርጋቶም ዝበዝሑ ኤርትራውያን ስደተኛታት ካብ ሃገር ብዘይ ፍቃድ ስለ ዝስደዱ ናብ ኤምባሲ ኸይዶም ሓገዝ ክሓቱ ከም ዝጽገሙ ዝሓበር ኣቶ ዓለም እቶም ንረብሓን ገንዘብን ዝዋፍሩ ሓይልታት ኤርትራዊ ካለ ኣማራጺ ከም ዘይብሉ ስለ ዝፈልጡ ነቶም ዜጋታት ስደቶም ከይኣኽሎም ከም ዘሸግሮም ይረድእ ተመሳሳሊ ርዲ ዘለዎ ከማል ቦገኑ ንኢትዮጵያውያን ውን ከም ዝሕዝዎም ግን ኣይንኸፍልን ኢና እንተደሊኹም ዓድና ስደዱና ስለ ዝብልዎም ድሕሪ ቁሩብ ከም ዘውፅኦም ወይ ናብ ዓዶም ከም ዝመልሶም ይሕብር ዝበዝሕ እቲ ኤርትራዊ ግን ካብ ዓዱ ብዘይ ፍቃድ ስለ ዝወፅእ እንተተመሊሱ ፀገማት ከጋጥሙ ከም ዝኽእል ስለ ዝርዳእ ዝተባህሎ ስለ ዝኸፍል ነቶም ኣባላት ፀጥታ ምንጪ እቶትን ረብሓን ከም ዝኾኖም ይገልጽ እቶም ኣባላት ፀጥታ ነቶም ስደተኛታት ንስኻትኩም ኣብ ማዕስከራት እምበር ኣብ ከተማታት ክትነብሩ ኣይፍቀደኩምን እዩ ብምባል ከም ዝኣስሮም ዝሓበር ኣቶ ከማል ናብራ ማዕስከራት ከቢድ ብምዃኑ እቶም ስደተኛታት ተለቂሖም ተመራቂሖም ኣብ ስደት ዝነብሩ ቤተሰብን ኣሩኽንና ሸገሩ ነቲ ዝሓትዎ ገንዘብ ከይፈተው ከም ዝኸፍሉ ነተን ፈጺሞም ክኸፍሉ ዘይክእሉ ሰባት ክሳብ ዝከኣሎም ከም ዝሰራጢዮም እምበር ሒዞም ናብ ማዕስከራት ከም ዝመልሶም ጠቒሱም እቲ ምኽንያት መርከቢ ገንዘብ እዩ ዋጋ ዕዳጋ ኢኻ ትገብር ይብል ክልተ ኣሕዋት ኣብ ሱዳን ዘለዎ ኣብ ሸውለን ዝነብር መብራህቱ ክፍሎም ወርሒ መፀት ብፖሊስ ተታሒዝና ሓጉዝና ዝብል ህርዱና ጥራሕ ኢና ንሰምዕ ኤርትራዊ ኣብ ሱዳን ዳርጋ ክሪፕቶ ካረንሲ ተቐይሩ ብምባል በቲ ዘውፅኦ ገንዘብ ብዙሕ የማርር ኣብዚ እዋን ሱዳን ብሰንኪቲ ፖለቲካዊ ምትፍናን ቀጻሊ ማሕበረ ቁጠባውን ቅልውላውን ዋሕዲ ቀረብ መሰረታዊ ሃለኽትን ሓያል ብድሆታት ከም ዘጋጠማ ዝገልጽ ኣቶ ዓለም ዜጋታት ኮነ ስደተኛታት ናብራ ከቢዶም ብቀጻሊ የማሩ ከም ዘለው ይሕብር ከም ሳዕቤኑ ከም ዓሶ ሾሮኽ ረስኒ ደንጊ ቺውኪንግያን ዝኣመሰሉ በብዓመቱ ዝኽሰቱ ሕማማት ኣብ ጥዕና ከቢድ ቅልውላዊ ይስዕብ ከም ዘሎ UNHCR ይሕብር ብተወሳኺ ላዕለዋይ ተጻዋዕ ስደተኛታት ሕቡራት ሃገራት ካብቶም ኣብ ሱዳን ዝርከቡ ሰብኣዊ ሓገዝ ዘድልዮም 14.3 ሚልዮን ሰባት 12.9 ሚልዮን ብሰንኪ ኩናትን ደርቅን ዕለቕልቕን ኣብ ውሽጢ ሃገሮም ዝተመዛበሉ ሱዳናውያን 19,000 ተመለስቲ ሱዳናውያን 1.2 ሚልዮን ዝኾኑ ካብ ዝተፈላለዩ ሃገራት ዖባ ዝሓቱ ስደተኛታት ከም ዝኾኑ ይገልጽ ይኹን እምበር ኤርትራውያን ስደተኛታት ኣካል ናይቲ ገዚፍ ተጸባይ ረድኤት ክንሶም ግዳይ ሓይልታት ፀጥታ ይኾኑ ምህላዎም ኣቶ ዓለም ይረድእ ኣቶ ከማል እዚ ተግባር ዝኽቃልዓን ዝምልከቶም ላዕለዎት ሰበስልጣን መንግስቲ ሱዳን ግቡእ ፍታሕ ክገብርሉ ከም ዝግባእ ይተሓሳስብ ኣብዘቲ ስልጣን ሒዙ ዘሎ ወታደራዊ ሓይሊ ቀጻሪ ተቃውሞታት ስለ ዘጋጠሙ ርጉእ ፖለቲካዊ ቁመና ከም ዘይብሉ ይግለጽ ኤምባሲ ኤርትራውን ከይተሓለለ ንመሰላት ዝከላበት ዘሎ ኤርትራዊ ፖለቲካዊ መኽሰብ ከይደለየ ክጣበቀሉን ግቡን ሓላፍነቱን ይብል ኣብ ሱዳን ባሻሓ ዝውፅሩ ኤርትራውያንን ኢትዮጵያውያን ስደተኛታት ተዓቂቦም ይርከቡ እዮም ኣብ ምብራቕ ሱዳን ጥራይ 113,000 ኤርትራውያን ስደተኛታት ከም ዝርከቡ ፀብጻባት ውድብ ሕቡራት ሃገራት ይሕብሩ ካብዚኦም ድማ ልዕሊ 83,000 ኣብ ማዕስከር ስደተኛታት ይርከቡ ዝተረፉ 30,000 ድማ ኣብ ከተማታት ሱዳን ሰፊሮም ይነብሩ ዓለም ኣብ መድረኽ ኒኩለራዊ ጥፋት ከም ዝበጽሐት አንቶኒዮ ጉንተረስ አጠንቅቆ ዓለም ካብ ኣዕናዊ ኒኩለራዊ ኩናትን ድሕሪ ዝሑል ኩናት ዝተራዩ ዘይፍልጥ ሓደጋን ኣብ ኣዝዩ ተኣፋፊ ሓደጋ ኒኩለራዊ ጥፋት በፂሓ ከም ዘላም ዋና ጸሓፊ ውድብ ሕቡራት ሃገራት አጠንቂቆም አንቶኒዮ ጉንተረስ ክሳብ ሎሚ እውን ብዘገርም ኩነታት ዕድለኛታት ኮይንና ኢና ጸኒሕና ክብል ተዛሪቡ ይርከብ ንሱ 4 ሃገራት ኒኩለራዊ ኣጽዋር ዘይምዝርጋሕ ውዕል ከኣትዋ ኣብ ዝተዳለወ ዋዕላ እዩ ነዚ መልእኽቲ ኣሕሊፉም እተናይ 1968 ስምዕ ድሕሪ ቅልውላዊ ሚሳይላት ኩባ ዝተኣታተወ ኮይኑ እቲ እዋን ዓለም ናብ ኒኩለራዊ ኩናት ዝቐረበትሉ ፍጻመ ተባሂሉ ይግለጽ እቲ ውዕል ናብ ሃገራት ዝርጋሕ ኒኩለራዊ ኣጽዋር ደው ንምባል ከምኡውን ሃገራት ሙሉእ ብሙሉእ ኒኩለራዊ ኣጽዋር ከም ዝፈትሓ ንምግባር ዝዓለመ እዩ ነይሩ እተን 5 ዝለዓላ ኒኩለራዊ ዓቕሚ ዘለዎን ዝበሃላ ሃገራት ሓዊሱ ዳርጋ ኩሉን ሃገራት ዓለም ነቲ ስምዕ ፈሪመን ካብተን ፈጺመን ዘይፈረማ እሞ ድማ ኒኩለራዊ ኣጽዋር ኣለዎን ዝበሃላ ወይ ዝጥርጥራ 4 ሃገራት ህንዲ እስራኤል ሰሜን ኮርያን
ፓኪስታንን ምዃነን ይግለጽ ዓለም ኒውክሌራዊ ሓደጋን ሙጋድ ዘስተማቐረቶ ዕድል ነዊሕ ክጸንሕ ከምዚ ክእል ዘጠንቀቐ ዋና ጸሓፊ ሕቡራት ሃገራት አንቶኒዮ ጉተረስ ኩሉ ከምዚ ዓይነት ኣጽዋር ንሙጋድ ዝግበር ድፊት ክሕደሳት ተሓሳሲቡ ዕድል ስትራቴጂ ኣይኮነን ናብ ኒውክሌራዊ ግጭት ካብ ዘምርሕ ጂኦፖለቲካዊ ወጥሪ ዝከላኸሉን ኣይኮነን ኢሉ በደረጃ ዓለም ዝጓሃሩ ዘለዎ ወጥረታት ናብ ዘለዓለ ደረጃ ይበጽሑ ከም ዘሎ ብምሕባር ንወራር ዩክሬን ኣብ ሓውሲ ደሴት ኮርያን ኣብ ማእከላይ ምብራቕን ንዘለዎ ወጥሪ ከም ኣብነት ጠቒሱ ፕሬዝደንት ቭላድሚር ፑቲን ኣብ ልዕሊ ዩክሬን ወራር ድሕሪ ምእዋጁ ኒውክሌራዊ ኣህዱታቱ ኣብ ዘለዓለ ተጠንቀቕ ክጸንሑ መምርሒ ምስሃበ ሃገሩ በቲ እናሓየለ ዝኸይድ ዘሎ ዓለማዊ ወጥሪ ትኽሰሳላ አንጻር ሩስያ ደው ንዝብሉ ኣካላት እውን ኣብ ታሪኽ ርኢኹሞ ዘይትፈልጡ ሳዕቤናት ከም ዝህልዎ ኣፈራርሒ ነይሩ استراتيجي نوكلير روسيا هلاوة هاجر أب حدقة ودقو أب زبالو الأوان نيوكليراوي أطوار متقام زد تغالليوم بوتين نافت تمالسوني غونترز ملقتي زحلف له على أب صحفو دبدابم أب نيوكليراوي كنات تعودتي كهلو أي كهلن نيوكلير فتسي مخلق أغون يبولون كبل حبيريوم نات روسيا تفتسمو تدراوي عالمي هنا يمر أي نتفتات زخونة منستر قدات وطي أمريكا أنتوني بلينكن يوكرين جن كاب روسيا كالوتن كوردا كاب زخيل متقعتي وحسنة دحر مركبة نتي كاب زمن السوفيت جمير هزحزته نيوكليراوي أطوار كام زركبت أزخاخيروم أبزوانا بتشعت هاجرات أستات 13 شح نيوكليراوي أطوار أباقلولت كام زلو يقمتن أزد ما كابتي أبزل على ترزيز بتحلو مفارق شحن شعت 208 تعاقبو كام زنبر زقمت سوسا شح أزيو زو حديو مرحي القاعدة أيمن الظواهري بمتقعت درون أمريكا تقتلو أمريكا وأفغانستان بزفتسمتو متقعت درون نمرحي القاعدة أيمن الظواهري كم زقتلته بريزيدنت جو بايدن الرقاقيتم اتمرحي CIA بسنبت كابول بزكايدو سرحت أنصار قبرش براه كم زتقتل يتحبيروم الظواهري قبل علي أمريكاويان زقاتات متقعتي قتلتن فاتسيمويوم حجيقن فتحي ترقاقيتو ازي الشبارخ أهدهر حجي يلن كبل بايدن تزاريوم نسونتي أبكلتشن عصر تحدن بأمريكا زتقتل مرحي القاعدة زنبرا أوساما بن لادن زتك خوينو كلتيوم نتي بتشعت 11 فلت قبل علي أمريكا زتخيد متقعتي زهندسو مخانو مينقر بأمريكا كابز دليو كندا شبرت تغند مخانو دمه يفلت اتادرون قبل علي الظواهري كلتي مسائلات كتدربي انكالله نسو أب فاراندا بالكوني كام زنبر سمز زغليزوم كالوت أبالا سدراون أبتي كوابي كوانت نبر زخون مقوداتي كام زي ورودو من بمحبار الظواهري تراي كام زتقاتله الرقاقيتوم اتنود سبان حدن عمت مرح القاعدة نمقتال زوت مدب أوارح كم زقبرن سوقوم تخوصد فار كم زهابن بايدن قليتوم ازي حازن سدرا قديات متقاتي خلتشان 11 كبكع خمز قبر زي تزارب بريزيدنت بايدن زوسده قزيون انت وسده زحب قالو بزي قدس نهزبنا سقات كساب زخونه أمريكا قولقوله كتوتو يلوم بيتوساخي بايدن الظواهري نتي تقم تخلتش أب عدن قبل عليه مركب تسرى مسائل أمريكا زخونت USS كولز تفتسمت انقيموت 17 أمريكاوان بحرينياتات كمون أبشان شعات 298 أب كينيان تنزانيان أبزركب إمباسي أمريكا استفتسمم كلتميتن 37 زغتله رئيس قتلتاو متقعتات كال حيال قبر شبروي متقعتات كام زهندس عملكيتم وهو بكال طالبان أمريكا زوسدتو سقمتي بقولو علم لخاوي متكلات زت حسيلوم كم زيوم زعمسلو تكبارات نزحلف 10 عامتات زت رأيو زفشلو تمكروتات أمريكا يوم أزيوم أنصار ربحتات أمريكا أفغانستان أتي زوباون انكل يميلوم سمز أمريكا جنت السرية نحجاو مسارة حيزو زت فتسم يبلوم أمريكا بزحلف عمت أبتها جرا وافراتهم زت سنة وتدرات ملء بملء كم زوجت يذكر أزد ما أمريكا نعسر عمتات أب أفغانستان زنبره وتدراوي هلاوه زبكايم بخلتشن عسران أمريكا بزفتسمته وعل سلام طالبان القاعدة يخون كالوت زوجلتات شبرام أبتنسوز وأصوركابتات كين كساسو نخجبر تسمامي أنيريوم يخون برال القاعدة طالبان نوي حمتات سنح الفنتي زلوم كوينهم طالبان زواهيري أب كابول من باري فلت يخلو سمز أمريكا يجلسوم
አዘዋሂሪ ስነ ሐሳባዊ መርሃ አልቃይዳ መኻኑ ዝንገርሉ ግብጻዊ ኮይኑ አብ ሀገሩ ዶክተር አይኒ ከም ዝነበረን አብ ሰማንያታት በተሳትፎ አብ እስላማዊ ጎነጻት ተኸሲሱ ተአሲሩ ዝነበረ እዩ ካብ ማሰርት ድሕሪ መፍትሑ ድማ ካብቲ ሀገር ወፂኡ አብ ዓለም ለኻዊ ጂሃዳዊ ምንቅስቃሳት ክሳተፍ ጀሚሩ አብ መወዳታ አብ አፍጋኒስታን አስኪሩ ምስ ኦሳማ ቢንላደን ሓቢሩ ከሰርሕን አልቃይዳ ከመስረትን መሪሕ ተራ ተጻዊቱ እዚ ግብጻዊ ኪላ መጥባሕቲ አይኒ ዝኾነ አዘዋሂሪ ቢንላደን በግንቦት 2011 ብሓይልታት አሜሪካ ምስ ተቐትለ መሪሕነት አልቃይዳ ተረኪቡ ገለተን ተንተት ቀንዲ ቀላሲ መጥቃዕቲ 11 መስከረም 2011 ንሱ እዩ ኢሎም ይኣምኑ ዝኸበርኩም ተኸታተልቲ ቤን ቲቪ ንሎሚ ዝብልናዮ መሰናዶና ኣብዚ ወዲና ኣለና ምሳና ስለ ጽናሕኩም ብልብነ መስግን በብዘለኹሞ ሰላም